بزاں تو ناصر آروس ما چے برا کن؟ چے؟ ارے زاتو ناصر آروس شے پوچے کجائے برا کن؟ چے؟ تو شے ہاموش کبے تو من گو تو کارے ہست۔ چے شتا؟ تو چون پچ جنے؟ گو بیا نے۔ اے دم بیا، من کار ہست گو تو۔ خب گو چی ایشے؟ من شون روزا تو ناسگ آروس پوچی گورا بکنو کہ پہک چمان در بیایم۔ تہ میرگی پہک چمان در یار۔ نہ، یہ برین لوٹون چین پوچی گورا بکنو کہ تک تک ببیتے۔ تہ ہمیشہ تک تک۔ نہ دگہ، اے برین لوٹو پوچ نوکین بگرو کہ چو تئی دیوان بلیشک بوارتے۔ او خیلی خوب۔ بیگاہی بریم بازار۔ بریم۔ تو نوکی پوچ گرے۔ نوکی نگرے، ہاں۔ بیگاہی بریم بازار۔ یعنی ویلے؟ اجازت۔ برو۔ برو، برو تو۔ پارچہ یار۔ سلام علیکم۔ سلام۔ حاجی نوکیں پارچہ چے دارے؟ چی؟ سبزا نی؟ اے سبزا۔ سبز پوشے؟ چادر انت، شان دے واسطہ چادر شما۔ اچھا، چادری؟ اے بلے چادر۔ جامگی چنے دارے؟ جامگ بچہ گدائی من نیش اصلا زیاد۔ اے کہ دیگه جوانی نه۔ تیر تیر براج۔ تیر تیر۔ سیاهی نی۔ سیاهی۔ نه، تو من پر هر دو۔ تی دلا من سیاهی برا کن۔ بیا۔ اگر آستریشم برات یا آستر دارم۔ اے دیگه قشنگ انت۔ دو تبی خیلی قشنگ انت۔ رنگ روزاتون شیشی گرفته۔ علاوه شیشی مگر۔ شما سبز زور۔ شما سبز۔ چیز قشنگ انت۔ دو تبی خیلی قشنگ داره که۔ بازم دیگه رنگ بندیش هم هست۔ رنگ زیاد داره، دانه یک، چهار، سه، چهار رنگ۔ مجنوں ما بی دیوانگے، لیلی تئی دستا شتا۔ چی حاجی؟ تو بابا شان سماعت پچی نداتا اگر؟ حاجی، ہوا گرمیں، سماعتش بجائیں، پہ تو چند روان مرن، پہ ہوش بیتیں۔ تو نزانے ہمیں کہ؟ تو اے کرو بتاتے نا، تو چو زر، زر، زر پیماز کو۔ بلے بابا، الان وہد سماعت نہیں۔ تو بلے پچی ایں کہ آپ شدے۔ حاجی، بلے آپش باز مدن۔ تو ہمیں آپ ویلیں کہ ویلیں، ویلیں۔ رحم توات بکن ایک بحث۔ چی کناک؟ ہیچ من برازا۔ ہیچ، کوشکاں وت واکس کنوں۔ بابا، شما تے نیم شپ کجا بوتے؟ دکان شتن گنجی پوت و پوچی گت۔ و شما پہ من گود بگپتی گڑا۔ شگری۔ ہنچ کہ اکرے بازار پہ تو گود بگی بیارتے۔ برنگ زاگی تو ایمان نے چیزی بگیندے۔ تو ہمیت پہ گود نگپتے؟ آیا، آیا آسونگانی دراج نہ؟ او بے گورش کنم آن۔ شما جنینا ہر چی پوچی پہ وت گری۔ من وتی جامگا نبروں خیاطی۔ ہمدا من جیندی دوچیت۔ ہویدن بروں گندن تی پاک تکراری و پاک روش سرے یہ گران۔ تو سکن ناکو داری وت وتی کوشان واک سجا۔ پنی دلا من تو بیا پس تو کوش دوچیں۔ تو پہ پیسان پوچ گے، مش ما وت دوچیں پای۔ موچا مش متکے بے۔ تر دیگه هیچ کار نی، غیر من مسخره کنه۔ شروع مکن۔ مجن، تو پہ جتن راه دگه۔ پدا شما جنگ بوتے؟ نه، ناکو آئی داری جنگ۔ یه واکس زنه ناکو۔ ها، کسی برادر من واکس نزنم۔ نگینک دارم۔ چیشه؟ نگینک۔ تو من ها چیزی جنو چو جلکشان بی۔ سر آپ گوانا آم گوان مانی، سالونک ناز کن نازی پہ قربانی۔ سر جو سرا جو مچورانی، حاجی ناز کن نازی پہ چمانی۔ ہے سر آپ گوانا آم گوان مانی، حاجی ناز کن نازی پہ پہچانی۔ سر آپ گوانا آم گوان مانی، حاجی کلاہی چوٹ نازی پہ کلاہانی۔ او ماہیں، وا ماہیں۔ جان ناکو۔ یو تو ہے سہر نکا، چونی تی؟ چراغ روشنه؟ چراغ؟ ہاں، مہتابی روشنه۔ مہتابی حال نہ روشنه کلام گپتہ وا۔ او سر آپ گونا آم گوان مانے، ماہیں ناز کن۔ بابا پول داره محفل۔ نازی پہ قربانی۔ سر آپ گونا آم گوان مانے، سالونک ناز کن نازی پہ پہچانے۔ سر آپ گونا آم گوان مانے، سالونک ناز کن نازی پہ پہچانے۔ میردا تو آپ جن نگرے۔ ہے؟ تو آپ جن نگرے۔ جا۔ آجی گنوک جن چے کنوں؟ جن چے کنے؟ ہاں۔ رو سر جا زندگی دوار۔ دوار زندگی ہنچی دواری نہیں، یعنی من تہم دوار۔ کجا برو؟ اگر تر جان بوتے، پہ تو پوچ اتو کو۔ ہاں۔ کلام کے پہ تو نہ گندے، اے ما وت پوچ وت وت اتو کنو۔ تو ہر روز اتو کنے؟ نہ، گڑا چے کنو؟ تو بچار آپ چی اتو کنے تو؟ اے، اتو کنو۔ سر آپ گونا، آم گوان مانے۔ اعصاب من خود کو۔ ناز کن نازی پہ قربانی۔ تی دوار مروچی چہ خبریں؟ پہ گنوکاں، اے سار سوٹش نی۔ او یک یہ ادا من چاری تی۔ شی ہا تو ناحق ہیچ بگیپت روت۔ خدا ور رحم، شکر ما رکتیں۔ بلے بخشاں تے بہشت، گنوکاں تے بہشت۔ ہاں۔ کنار واتریش نبوت نرفت۔ سر آپ گونا آم گوان مانے، سالونک ناز کن نازی پہ پہچانے۔ سر آپ گونا آم گوان با۔ واہ واہ۔ چچ واش واش توی کرده صاف صاف۔ بلاہی روزاتون سر چنین شوکیں چادری گپتہ۔ مگندی زالک شی، چہ شوک سریں زالکی۔ اسپیتیں نگینک دارے۔ ماما، ماہی روزاتون یہتہ۔ روزاتون؟ روزاتون۔ ہیدی، چس بے، چس جمع کہ جامگا۔ جامگ برتے من چہ آشپزخانہ بر بری۔ چس برتے آشپزخانہ۔ آشپزخانہ؟ آشپزخانہ بر چیر دلی گندی تی دیگه۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑے سلام۔ سلام علیکم۔ تو چونے؟ شکری۔ شما خدا بیلن تے یخچال۔ چتی دستا گنجی من چون کنی؟ وعلیکم سلام۔ سلام۔ چون روزاتون خوبه؟ چه خبر؟ سلامتی۔ چون خیرات انت تو تبریز را بیلینی؟ ہاں۔ خیلی من تو پچه دست درد مکن۔ خیرات کشتگه؟ ہاں۔ ہاں، برو نیم چای بیاریم، برو نیم۔ دست درد مکن۔ تے گوہر گنجاتون بالشتکانو پوش کرتا، چیز میزا پاک آمادگه۔ برابره۔ وش آتے روزاتون۔ مہمتر نبے۔ سلامت۔ چون ناسگ آمادہ؟ ہاں، دیگه آمادہ ایں۔ گل پہ شپید گین۔ شمئے ہمساہگاں دست درد مکن، زحمت و کشتہ، باز باز شما زحمت وار بوتے وت من۔ سلامت، ما از تو نماسه جائے۔ ما کاری نکرتہ۔ تروی روزاتون۔ ہمساہگ پہ ہمے روچاں درد وارتیں۔ شہ قدیماں گوشتگش کہ ہمساہگ شہ ہمساہگ بہر بارتیں۔ شی و این کہ ہبر دگہ نہ لوٹیت۔ این شپی بیای شما ہمساہگاں، ما شما پوچ برن۔ انشاءاللہ پہ ماہین آروساں شہ خجالتی در۔ ماہین بیا بابا۔ پسہ توار؟ حاج بابا توار داری۔ تو نشتگ میوہ گورے من نیاں۔ گنجی بریم شما سالان یارت۔ شان یک چیزی ادی من چیر داته۔ باید من برم بچارم تا یخچال ودی بکنم۔ ادم من چیری دے، صبر کن چونت بکنو۔ صبر کن تو۔ لیلا رو، لیلا، لیلا رو، لیلا۔ ہاں، حاجی مروچی، اوڑے استاد دا۔ لیلا رو، لیلا رو، لڑو، لہڑو۔ سہرگیں ورنا، ترا مباد پرواہ۔ اے پوچان حاجی مروچ من بدوں وش وش۔ گوشی تو کار نہ کنے۔ مروچ یک کار کنو حاجی تو آنگے ہے صحیح نہ۔ تو کوئی آسونگاں دراج مروچ من برو دو حیاتی ہن چیز بکن تو کیف بکنے۔ کجا یا کہ شی نہ، شاہ نہ، نوک۔ ہاں۔ شیگیں۔ واہ استاد۔ حاجی مروچی گدان ہنچ وش ٹائٹ برابرش بکنو۔ ہیچ مزانش چونکا پیم بوتیں۔ لاستی کہ ہم ہست۔ لیلا رو، لیلا رو، لڑو، لہڑو۔ سہرگیں ورنا، ترا مباد پرواہ۔ الو، سلام۔ خوب سلامت، راستی گل پری۔ یا تم گوشوں پہ دوترکاں گواندی۔ پوچ مگرے۔ ہاں، من پوچ گپتہ، پاکاں یک رنگ ور کناں۔ پسند کرتوں۔ یا تاغی۔ ماسان شم گوش، پوچ پاہاں مگرم، من پہ آروساں نواساں گلے تو پاک یک رنگ بہ۔ ہاں، باندا صبح بیا کریں گرینش۔ خب۔ من مجن۔ عزیزو من مجن۔ من پہل کن۔ پچی متر بجنو؟ تو من زندگی عوض کو۔ چونکا؟ من الان شغل دارم، کار، زندگی منی عوض بوته۔ تو من زندگی ای رو به آن رو کو۔ من الان خیاطم، خیاط۔ او، تر حیاتیه؟ گڑا باز واشیں۔ من یا تو اید بازار حیاتاں، جامگی من ہوریں، آسونگ یک کم دراجیں۔ لوٹو گوانڈی بکنو۔ حالا کہ ترا دکان حیاتی ہستیں، گڑا بریں تئی دکان۔ عظیم جان، لہم لہم بابا، لہم لہم۔ من وتی کار بلدوں۔ تو موہ بدے۔ خوبیں۔ ہراب بگو من ترا جوستان کنوں۔ اللہ۔ چون بو؟ چانگل وتوں دوکمہ جت۔ اے بابا، تو مار پریشان حال مکن۔ تو ہنچ گو انگار ما عمل جراحی دارے انجام دے۔ صبر کن، وتی کار بلدوں۔ عظیم جان، یک کارو کہ من لوٹوں پہ یک بار ہم پہ سیل ٹیپ کنوں۔ چہ ہرابی نکنے، من بدنام نکنے۔ تمام۔ کشتت مارا تو۔ بابا، شی من چوکے۔ بابا، شما یک کر بے، شی من چوکے۔ بابا، یک کر بے۔ اے نامے۔ خوبے رنگش۔ خوبے۔ او۔ اے، عجب نمودارے۔ دو توش کنه شارا۔ میرداد! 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 شو چیه؟ چی؟ چش؟ بابا، تو چپ چی رنگه؟ شی آسوک چپ کائیں یا جامگ چپ کائیں؟ چون کدوتش؟ من گو یک کم میشان تو هم هردش بکنی. نگاش چو تنگ تروبشش کنی شما. آستون گیارته ده چپکا دوتا پہ من. شر میرداد دوتا؟ مگه میرداد خیاطی بلده؟ اشکال نداره بابا، شپیتا مثل گنجی تک بوته. هنچی کرده تنگ هیچ چو راه راه، هر راه رفتی نیشه. میلا چون کرده میرداد. پوچا بابا. آسوک چپکا دوتا. واه استاد میرداد. امشب نابندانی ما تی گل و شادانی. امشب نابندانی راج گل و شادانی. امشب نابندانی حاجی گل و شادانی. امشب نابندانی برات گل و شادانی. امشب نابندانی پسر گل و شادانی. بچه پوخته. میشه خوب تی حال گرفته. بس بهتر کن گانڈل کو هم رنگ بوته شدی. تک بین ها. تو پیش خدا تو من حال گرای بگی. نه، تو چرا فکر کن؟ مگه می رضاتین تان فقط تی حال آگی. تک بین من. بلاچ کو بیری. یا رضاتون عادت بکنتے. دوستا بیا، صحبت بیا. آسان.